إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. دور الشريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. সবাই পড়ো আমার সাথে, বলবা এই আমার মুখের দিকে তাকাও। রব্বি ইয়াসসির ওয়ালা তুআসসির ওয়াতাম্মিম বিল খায়র। সব ছাত্ররা বলো রব্বি জিদনি ইলমা। কি কথা কয়? وألحقنا بالصالحين. رب زدني علما وألحقنا بالصالحين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. খোলো, কোন শরীফ খোলো, সূরা ফাতিহা ধরো, সবাই খোলো। আল্লাহ, কোরআন শরীফ খোলো, সবাই সূরা ফাতিহা বের করো। হাফজ নাজরা একসাথে সব, হক নাজরা একসাথে সবাই। মাইক আসছে? হ্যাঁ পড়ো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
الضالين آمين